اکثر وی انہیں دا کمنٹس ہئی کہ ساجد تیرا انٹرویو کروں تاں توں کتنا پیسے گھنسیں۔ انشاءاللہ انٹرویو ضرور کریسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم گائز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ساجد خان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ساجد۔ گائز، اڄ تریجھا ݙیہاڑے اساں کݨک پلیندے کھڑوں۔ تساں ویور نا ماشاءاللہ امیر بندے ہو، تساں تاں کیا کݨک رہیندے ہوسو، کیا پلیندے ہوسو، لیکن اساں تاں غریب ہیں، اساں خود کرݨے۔ تاں اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول شروع کرݨے پئے اڄ the out class video. تقریباً میں نا کل یا پرسوں فارغ تھیساں کݨک پلا تے، کیونکہ صبح موٹر چلی ہئی سولر تقریباً 10:30 وڄے، کیونکہ سویلے کافی ساری دھند ہئی پئی، تاں اس واسطے موٹر لیٹ چلی ہے، تاں 1.25 ایکڑ روزانہ تھیندے۔ تاں تساں آپ حساب لا گھنو، تاں ول اتنے ݙیہاڑے تاں لڳݨے چاہیدن نا۔ چلو، دعا کرو تساں جلدی پلاواں اور تہاکوں اچھا اچھا ویڈیو ݙیواں۔ گولا۔ ویور، میں کوں سݙیندے گولا، میں کہ توں کیوں پئی ودی دنیا تے رولا، ایندے نال میں ٻٹ شغل لئی رہ ویندوں ایویں۔ اے تاں اینکوں ہر ویلے میں کوں آہدا نا، اے قوم دا تھیندے گولا، پر میں کوں سݙیندا گولا، آکھے جی، میں کہ کیوں پئی ودی توں دنیا تے رولا۔ ناراض نہیں تھیوݨا ایویں ٻٹ مرنوں۔ آہدے نہ وے ݙیکھ توں دٻی آ۔ ویور ڄلدے ہیں، پاݨی ݙیہدے ہیں، تھئے یا کائنا، ول وکڑا چینج کریندے ہیں۔ یا ہݨ تاں حالی گھر کھڑاں چا ݙیکھ سڳدو، کپڑے مٹی شٹی اوہو ہکو جوڑا، اڄ ݙوجھا تریجھا ݙینہہ لئی وداں، چوڑا بڑیا وداں۔ گولا ہی میکوں آہدا ٻیٹھے، آہدے تے کوٹھی دی چابی ݙیواں تے میں گھر وینداں دھاں آواں۔ میں آہدا نہ، توں اپݨے تھیں رہ تے میں پروں پاݨی تے وینداں۔ نہ پتر نہ، توں اپݨے تھیں نہ، نہ، نہ۔ میری ٹٻری آ ڳئی ہے۔ ٹٻری آئی کھڑی ہے۔ میں پاݨی ݙے تے آواں، ٹھیک ہے؟ ٻہیں نہ پیا ونڄیں۔ اس وکڑے چ نا پاݨی لڳا کھڑی ہے، او جتھاں اگر بگ ودن جے، تقریباً اتے اتے تک پاݨی ودا ہوسی، تاں اینکوں اڄݨ وی کافی دیر ہے تھیوݨ اچ۔ نہیں کنے دا آیا کھڑے ریڑے کو۔ ویور پاݨی وی ݙاڈھا پئیاں من کڑکی۔ لا تے کھڑدوں تاں اساں بھل ویندوں، اساں توں کتھاں لا تے ول آیوں۔ امدے جہوں تھیں کر تھوڑا جیہا ٹریا ودا ہوندے، یعنی کہ اتنا پاݨی پئیاں من۔ فائنلی گائز، ٹائم تھیندا پئے 4 وڄ تے 27 منٹ، تاں ہݨ ان ٻیٹھاں تاں اگر سولر تے آخری وکڑے لا آیاں، آخری تاں بچہ دا ویسے ڈھڳ پن، یعنی کہ چھوٹے وکڑے لا آیاں، ول او تھی ویسی، کیونکہ موٹر تھیسی 5 وڄے بند، 5 وڄے بند کریندوں، اوکوں پاݨی چھوڑ ویسی، ول اساں بند کر ݙیسوں، ول صبح انشاءاللہ کل میݙی کمپلیٹ تھی ویسی کݨک۔ اور تساں دعا کرو کہ کل کمپلیٹ تھی ونڄے، ساری پلیج ونڄے۔ تاں تہاکوں پاݨی چیک کرواواں، چوکھا مریندی پئی ہݨ ہیں ٹائم۔ چیک کرو ویور، 4:30 تھیندے پن تاں پاݨی ہݨ اتنا مریندی پئی ہے 4:30 وڄے۔ اے نا چاہے بالکل پاݨی چھوڑ ویسی تاں ول میں اینکوں بند کر ݙیساں۔ فائنلی گائز، ٹائم تھیندا پئے 4 وڄ تے 45 منٹ، ہݨ پاݨی بالکل گھٹا ڳئی، اینکوں بند کریندوں ول چلدوں گھر۔ ویور، اے رکھے انورٹر۔ گائز، کہیں چیز ڄلداں گھر اور ڄلدے پیوں گھر۔ تاں اڄ وی 1.25 ایکڑ تھئی، 1 ایکڑ، 1 کنال تقریباً تھئے۔ چلو انشاءاللہ کل فائنل تھی ویسی۔ فائنلی گائز، ہݨ ٹائم تھیندا پئے 6 وڄ تے 13 منٹ، تاں ان ٻیٹھاں رضائی اچ۔ اچھا، اکثر ویوریں دا کمنٹس ہئی کہ ساجد تیرا انٹرویو کروں تاں توں کتنا پیسے گھنسیں؟ بھائی جان، پہلے تاں تساں میرا انٹرویو کیوں کریسو؟ کوئی میں ایݙی وݙی پرسنالٹی کائنی کہ تساں میرا انٹرویو کریسو اور تہاݙا وی فائدہ تھیوے۔ تاں پہلے تاں میرا انٹرویو کرݨ نال تہاݙا کوئی فائدہ کائنا تھیسے۔ اگر تساں ول وی محبت کنے، پیار کنے کریسو، تاں میں حاضر ہاں، فری ہوسے، کوئی پیسے کائنا ہوسن۔ لیکن میں ول وی ایہو کجھ آکھساں کہ میرا انٹرویو کرݨ نال تہاݙے تاں کوئی فائدہ کائنا تھیسے، کیونکہ میں ایݙی کوئی وݙی پرسنالٹی کائنی، کوئی ایݙے میرے سبسکرائبر کائنی، کوئی ایݙے میرا وݙا کوئی چینل کائنی، اس واسطے میرا انٹرویو کیوں کریسو؟ تے کمنٹس ݙیکھ گھنو، کافی سارے ویوریں دے کمنٹس ہن کہ ساجد تیرا انٹرویو کروں تاں توں کتنا پیسے گھنسیں؟ Free, free, free. ہاں، ہک ݙیہاڑے تساں انشاءاللہ انٹرویو ضرور کریسو، لیکن حالی او وقت کائنی، انشاءاللہ او وقت دور کائنی، او انشاءاللہ جلدی آ ویسی۔ تے انشاءاللہ میݙا وی ٻہوں اچھا خاصا چینل ہوسی۔ ہاں بھائی جان، تہاکوں ایں کمنٹ دا وی جواب مل ڳئے۔ تے ایں ویڈیو دا کرݨے پئے ذکر اینڈ میں۔ تو گائز، ساݙی ویڈیو اچھی لڳی ہو، اگر اچھی لڳی ہے چھوٹی جئی، تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ول ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔